حسينه بيگم، جن به لهندا، ڪنڌ به لڏندا، وار به کلندا ۽ سرندا به وڄندا. پر اڃا تائين ته اهو وقت ناهي آيو. مڙي وڃ ڇوري! بس! ٻيهر جي اهو ڇوريء وارو لفظ ڪڍيو اٿئي نه ته توسان ڏاڍو برو ٿيندو. پر ان جي باوجود به پنهنجي دل دماغ جون دريون کولي پنهنجي ذهن ۾ هڪ ڳالهه چڱيء ريت ويهاري ڇڏ ته سانول خان اها فولاد جي ديوار آهي جنهن تي تلوار جا وار ڪو به اثر ناهن ڪندا ۽ دعا گهرندو رهه پنهنجي رب جي دربار ۾ ته منهنجي ڀاء جي قتل ۾ تنهنجا هٿ نه هجن. جيڪڏهن مون کي تو خلاف ڪي ثبوت مليا. ته تون ڪوڌي ڪم ۾ شامل آهين ته سڪو پٺيان وار نه ڪندوسانء. سڌو هڪل ڪري سيني تي لت رکي سينو گولين سان پروڻ ڪري ڇڏيندوسانء. تون پنهنجي ان مڙس ڦريل کي ۽ پاڻ واري ان ڇورن کي ڪٽ. جابر سان وڏي ناانصافي ڪري ويا. تو وارو مڙس ۽ تو وارا ڇورا منهنجي اوطاق تي اچي منهنجي اکين ۾ مٽي وجهي مون کي ڏنڊا هڻي ويا. هاڻي نڪرن ته خبر پوي ته کڻي ويهين سئو آ.